و رقمی کنونی اقتصاد، تأسیس کارخانه‌های کارکرد محصولات کشاورزی برای صادرات و جلب سرمایه در این زمینه‌ها از جمله بخش‌های آینده‌دار همکاری دو کشور ارزیابی گردید. جانب‌ها در رابطه با ادامه هماهنگی‌های تلاش‌های مقامات دخلدار آید به تطبیق این و دیگر هدف‌های مورد منفعت‌های مشترک به موافقه رسیدند. پس از ملاقات با پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان، فرستاده مخصوصی پرزیدنت ایالات متحده آمریکا در آسیای جنوبی و مرکزی سرجیو گار اندیشه‌هایش را به خبرنگاران چنین بیان داشتند. It's a pleasure to be here in Dushanbe. روزتون بخیر باشد. برای من باعث خوشنودی است در جمهوری تاجیکستان قرار داشتم. باری نخست است که به کشور شما آمدم. همچون فرستاده مخصوصی پرزیدنت آمریکا برای منطقه آسیای جنوبی و مرکزی می‌خواستم پیامی روبر کشورمون رسانم. ما طول همین سفر دو روزه خود امکان داشتیم که با روبرت کشور از جمله خود به واسطه جنوبی عالی صحبت خیلی مفید داشتیم. جمهوری تاجیکستان و ایالات متحده آمریکا مشترکات خیلی زیادی دارند، علاوه خصوص در بابت تامین امنیت، مبارزه بر ضد تروریسم و دیگر ظهورات نامطلوب و ما می‌خواستیم قید کنیم که همکاری من بعد خود را با جنوبی تاجیکستان دوام خواهیم داد. و می‌خواستم اینچنین قدردانی جانبی ما را اظهار نمایم و عرض سپاس جناب پرزیدنت ترامپ رو با رهبری کشور تاجیکستان محترم جناب عالی محترم امامعلی رحمان بابت آوردن صلح به این کشور و منطقه که صلح و آسایشگی سالهای دراز است که در اینجا یعنی برپا شده است و ما از آن پذیرایی می‌نماییم و ما امکانات خیلی زیاد رو در اینجا مشاهده کردیم، علاوه در بخش رشد اقتصاد و من هدف دارم که دایره‌های صاحبکاری آمریکا رو دعوت نمایم که بیشتر از تاجیکستان آیند و از امکاناتی که در اینجا موجود است با ثمر برای فایده هر دو جانب هم آمریکا و تاجیکستان استفاده برند. بیشتر که جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان به واشنگتن سال گذشته سفر کردند و رشته همکاری زیر رهبری اون کس باز هم قوی‌تر گردیده است و ما در اینجا می‌خواستیم باز هم فعال‌تر باشیم. در اساس دستور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان شاه اثری بیزوال حکیم ابوالقاسم فردوسی شاهنامه در دو جلد به هر یک عائله تاجیک دسترس گردید. هدف اساسی این اقدام فرهنگی بالا بردن سطح دانش و عمیق‌تر نمودن شناخت جامعه از تاریخ و تمدن غنی ملت تاجیک می باشد. نزدیک 2 سال است که شاهنامه دسترس ساکنان گردیده است. با وجود این مسئله مهم استفاده ثمرناک و مطالعه پیوسته این شاه اثر بزرگ از جانب ساکنان باقی میماند. موضوع را همکاری ما قربانزاده پیگیری نموده است. توجه نمایید. دستور پیشوای ملت محترم امامعلی رحمان وابسته به نشر با صفت شاه اثر بیزوال حکیم ابوالقاسم فردوسی و تقسیم آن به هر خانواده مردم تاجیک ماه دکبر سال 2023 ضمن برگزاری سیمپوزیوم بین المللی به افتخار 115 سالگی اکادمیک باباجان غفورов داده شده بود. نشریات شرق آزادی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان پس از پیشنهاد طرح و دیزاین و قبول آن از جانب نهاد دخلدار این شاه اثر را با تعداد 1,700,000 نسخه به تب رسانید و تقسیمات ماه اوگوست سال 2024 آغاز شد. این تحفه گران ارزش همچون ارمغان اولین شده به ساکنان شهر و ناحیه‌های ولایت مختار کوهستانی بدخشان و منطقه رشت دسترس گردید. شاهنامه ابوالقاسم فردوسی امروز خانه هر یک ما را زینت می‌دهد. وظیفه ما تشکل ذهن و تفکر و شناخت و سرافرازی از گذشته پر افتخار خود با مطالعه همین شاه اثر است. تا امروز کی، از کجا و چگونه از این آثار بیزوال استفاده کرده است؟ مرغاب، ناحیه از همه دوردست در تاجیکستان است. شاهنامه حکیم ابوالقاسم فردوسی در این نواحی بلندکوه از جانب خرد و بزرگ مطالعه می شود. سنگ غلامشویف نزدیک به 70 سال دارد. صاحبیت به شاهنامه را ادامه لطف و توجه پرزیدنت به ملت در عمق تاریخ ریشه داشته تاجیک عنوان می کند. او ابراز می دارد که پاسخ ما به این لطف و مهربانی می تواند شناخت گذشته خود با مطالعه اثر بیزوال شاهنامه حکیم ابوالقاسم فردوسی باشد. پسر بود شاه پرشاه یکی، به دانش فراوان و سال اندکی، خردمند و شایسته و آرام شاه، داشت سوگ مرگ چندگاه.
خواندن و از بر کردن داستان‌های شاهنامه در ناحیه مرغابی ولایت مختار کوهستانی بدخشان امروز برای پیر و برنا یک رسالت برای هر روز شده است. صدای بیت‌های شاهنامه از هر خانه به گوش می‌رسد. فروزنده آتش و نیم بز، سوی فور هندی سپهدار هند، بلندختر و لشکرکرای هند، من پهلوانی میکنم. هر آن کس که شاهنامه خوانی کند، اگر زن بود پهلوانی کند. نام و نشان گمان برتر، دیدارنده برشده گوهر است. کودکان در شهر باستانی کلوب آموزش شاهنامه را نه تنها در روند تعلیم بلکه در محیط خانواده نیز بهره بر گشتند. قاسم، عبدالرحیم و یوسف و صبرینا اینها از زمره دوستریکان هستند که هر شب شاهنامه میخوانند. آهنگ تلفظ و معنای بیت و کلمه ها را با کمک بیبی و بابای خویش ازبر میکنند. دوست، سه دختر چنان فرید و بیجوست. دسترسی همگی به شاهنامه بیزبال حکیم ابوالقاسم فردوسی زمان خواب و خیال بود. توجه راهبری دولت وابسته به شناخت مردم از گذشته خود این خیالات را به حقیقت مبدل گردانید. امروز هدف از تقسیم شاهنامه به هر خانواده را نسل بزرگ به آینده های ملت چنین توضیح می‌بخشند. آموختن در کار، چون که این کتاب ها از جانب پیشوای ملت برای ما تحفه گردیده است، برای آن که ما از تاریخ نیاگان خود آگاه باشیم. در حقیقت فردوسی در شاهنامه که در هیچ ملت دنیا همسنگ این کتاب اثری نیست، تاریخ پر از شادی و افتخار، کامیابی و ناکامی، درد و آرمانهای مردمش را با خون دل قلمی کرد و به این وسیله تاریخ، فرهنگ، فلسفه، حکمت، قصه، اساطیر و عرف و عادتهای آریایی ها را زنده و پایدار گردانید و به خدمت نسل‌های آینده گذاشت. امام علی رحمان. خواننده صنف 4 مکتب اینترنت برای کودکان یتیم و بی‌پرستار شهر سرافشان مقدس محکم و از لحاظ آموزش و قرائت داستان‌های شاهنامه میان خردسالان نمونه عبرت محسوب می‌یابد. بیشتر از 1000 بیت شاهنامه را از خود کرده و مهارت شعرخوانیش بیرون از تاجیکستان نیز اعتراف کرده است. سخن هر چیزی نگوهران بگذرد، نیابد بده راه و جان و خیرت گر سخن برگزیند همان را گزیند که بیند همه. با اشتراک فاصلوی در آزمون شاهنامه خوانی که در جمهوری اسلامی ایران برگزار گشت، مقدس مقام بهترین شاهنامه خوان جوان را صاحب گشت و نفوذ تاجیکستان را میان 40 کشور اشتراکدار بلند گردانید. و هستیش باید که از تو شوی، زی گفتاری بیکار یکسو شوی، پرستنده باشی و جوینده را، و ژرفی به فرمانش کردن نگاه. سبقت ذهنی خرد و بزرگ در آزمون شاهنامه خوانی ثابت می‌کند که هدیه پیشوای میلاد محترم امام علی رحمان را ساکنان دوشنبه، ولایت‌های بدخشان، سوغد و ختلان و شهر و ناحیه‌های تابع کشور با آموزش عمیق استقبال کردند. بناهای آباد گردد خراب، زی باران و از تابش آفتاب، پیافکندم از نظم کاخ بلند، که از باد و باران نیابد گزند. این تشبث معنوی در تحکیم هویت ملی، بالاروی معرفت فرهنگی و بیداری فکری جامعه مؤثر نقش می‌گذارد. توانا بود هر کی دانا بود، و دانش دلی پیر برنا بود. در دایره روزهای فرهنگ جمهوری تاجیکستان در جمهوری بلاروس روزهای کینوی تاجیک و نمایش عکس‌ها آغاز گردید. در این روزها 3 فیلم هنری تاجیک در تلاش حقیقت، زندگی زیباست و پیراهای خشم به نمایش گذاشته می‌شوند. جزئیات بیشتر در گزارش نوبتی ما. کالорити миллӣ, табиати нотакрор ва худшиносии фарҳангии тоҷикон дар намоиши рассомии зебоии Тоҷикистон мерос барои оянда ки дар Осторхонаи миллии санъати Минск баргузор шудааст ба намоиш гузошта шуданд. Ин намоиш дар доираи рӯзҳои фарҳанги ҷумҳурии Тоҷикистон дар ҷумҳурии Беларус ташкил гардидааст. Дар маросими ифтитоҳ вазири фарҳанги Тоҷикистон ва ҳамтои беларусии ӯ дар бораи пули мустаҳками фарҳангӣ ки ду кишвари дӯст ва мардумони онҳоро ба ҳам мепайвандад сухан гуфтанд. маҳз тавассути фарҳанг роҳ ба дилҳои одамон
оғоз мешавад ки онҳо мехоҳанд худшиносии миллӣ, ҳамоҳангӣ, зебоӣ ва рангорангиро эҳсос намоянд ва ин ҳама бешубҳа тавассути намоиши асарҳои рассомони тоҷик баён мегардад. дар намоиш тақрибан 40 асари рассомони тоҷикистон пешниҳод шуданд ки арзишҳои миллӣ, табиати нодир ва худшиносии мардуми тоҷикро инъикос мекунад. зиёда аз 40 асари рассомони шинохтаи тоҷик ба маърази тамошо гузошта шудааст ки зиёда аз асарҳои 24 рассом аст инҷо. дар намоиш асарҳое ки бахшида шудааст ба фарҳанги миллии тоҷик, табиати зебои ҷумҳурии тоҷикистон ва дигар анъанаҳои миллии тоҷикӣ. меҳмонони намоиш бо дидани асарҳои рассомони тоҷик мафтун шуданд. рангҳои ҷолиб, палитраи ғанӣ, маҳорати баланд ва истеъдод дили тамошобинонро тасхир мекунад. намоиши зебои тоҷикистон мерос барои оянда дар осторхонаи миллии санъати Минск дар доираи рӯзҳои фарҳанги тоҷикистон дар Беларус идома дорад. шоми ҳамон рӯз дар кинотеатри Победа дар доираи ҳамин чорабинӣ ифтитоҳи рӯзҳои кинои тоҷик баргузор гардид. дӯстдорони санъати кино имконият доранд 3 филми бадеии пурра «Ҳаёт зебост», «Дар ҷустуҷӯи ҳақиқат» ва «Роҳи хашм»-ро тамошо намоянд ки аз ҷониби кинематографистони тоҷик таҳия шуданд. рӯзҳои кинои тоҷик дар Беларус бо намоиши филми «Ҳаёт зебост» оғоз ёфт ки онро коргардон Далер Раҳматов ба навор гирифтааст. толори пур аз тамошобин ва диққати ҷиддии онҳо ба экрани калон нишон медиҳад ки филм ба онҳо писанд омадааст. дар филм зиндагии як оила тасвир мешавад ва дар бозии ҳунармандон ҳар бинанда метавонад худро бубинад. гарчанде филм бе дубляж ва бо зернавис намоиш дода мешавад, вокуниши тамошобинон нишон медиҳад ки ҳунармандон тавонистанд тамоми эҳсосоти асарро ба бинанда расонанд. У культуры и искусства нет границ. И в частности кино, вот наша сфера, она объединяет людей всех национальностей, религий. То есть зрители во всем мире могут быть одни и те же реакции на просмотр картин. И как бы вот мы не чувствуем границ. И я думаю, что очень хотелось бы, чтобы наши картины понравились белорусскому зрителю. И в дальнейшем мы сотрудничали с белорусскими коллегами, потому что у нас много есть разных проектов, у которых есть потенциал копродукции. Даст Бог, когда-нибудь я уверен, что на экраны выйдут совместно таджикско-белорусские картины. намоиши филм бо муваффақият баргузор шуд ва дӯстдорони кино метавонанд аз 2 филми дигари коргардонҳои тоҷик низ баҳра баранд. рӯзҳои фарҳанги тоҷикистон дар Беларус идома доранд ва ҳамаи онҳое ки ин чорабинии фарҳангиро пайгирӣ мекунанд боз ҳам рӯйдодҳои ҷолибро интизоранд. خوب است. تو چی؟ من خوبم. طبق اطلاع مسئولین اگنتی صادرات نزد حکومت جمهوری تاجیکستان سال جاری در ولایت ختلان از جانب کارخانه واحد دولتی تاجیک اگروپروم اکسپورت نزدیک 500 تن محصولات به خارج کشور صادرات کرده شده است. حالا از شهر و ناحیه‌های ولایت توسط تکنیک‌های کلانی بارکش سبزیجات گوناگون کشاورزی صادرات کرده می شود. ҳамасола кишоварзони вилояти хатлон бо андешидани тадбирҳои зарурӣ дар рушд бахшидани соҳа ва таъмини амнияти озуқавории кишвар саҳми муносиб мегузоранд. айни замон дар шаҳру ноҳияҳои минтақа ҷамъоварии чанд номгӯи сабзавоти барвақтӣ идома дошта, дар баробари таъмини бозорҳои дохилӣ ҳамзамон қисмате аз он ба хориҷ аз кишвар содирот карда мешавад. дар асоси дастуру супоришҳои президенти мамлакат пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати содирот намудани маҳсулоти кишоварзӣ ба хориҷи кишвар ки санаи 25 апрел зимни вохӯрӣ бо фаъолон дар ноҳияи Данғара дарҷ намуданд, имрӯзҳо бо дастгирии агентии содироти назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон маҳсулоти расида саривақт ҷамъоварӣ ва бандубаст карда шуда ба берун аз кишвар интиқол дода мешавад. тибқи маълумоти раёсати минтақавии гумрук дар вилояти Хатлон, содироти маҳсулоти кишоварзӣ ба хориҷи кишвар тавассути гузаргоҳҳои гумрукӣ то санаи 27 апрели соли равон 445 тонна маҳсулотро дар бар мегирад ки $418,319 амрикоиро ташкил дода, нисбат ба ҳамин давраи соли гузашта $189,100 амрикоӣ зиёд мебошад. таи солҳои охир кишоварзони вилояти Хатлон бо пеш гирифтани роҳу усулҳои пешрафтаву манфиатовари кори хоҷагидорӣ ба баланд бардоштани ҳаҷми истеҳсоли маҳсулот ноил мегарданд ки ин боис гаштааст ки содирот ба хориҷ аз ҷумҳурӣ бештар гардад. аз ҷумла маҳсулотҳои содиротгардида лаблабӯи сурх, карам, чормағзи заминӣ, сирпиёз ва пиёзи барвақтиро дар бар гирифта аслан ба давлатҳои Россия, Қазоқистон, Афғонистон ва Туркия интиқол дода шудааст. бо мақсади талаф наёфтани
محصولات کشاورزی کارخانه واحد دولتی تاج اگرو پروم اکسپورتی агенти صادراتی نزد حکومت جمهوری تاجیکستان در یک جایگی با مقامات اجرایی حکومت ولایت ختلان با خواجگیدار شهر نوحیه شرطنامه همکاری بسته محصولات رسیده را به خارج کشور صادرات نموده ایستاده ایم. تا به امروز 445 تن محصولات کشاورزی صادرات نموده ایم و امروز که پیاز بروقتی جمع‌آوری شده ایستاده است صادرات آن را هم به راه مانده ایستاده ایم. بیشتر محصولات‌های بروقتی امروزها از حدود ناحیه‌های جیهون، بلخی، دوستی، شهر باختر کند صادرات گردیده. از فراهم گردیدن چنین امکانات خواجگیداران با قناعتمندی دسترنج خویش را پیشنهاد صاحبکاران می‌نمایند. عین زمان در ناحیه جیهون جمع‌آوری حاصل پیاز بروقتی جریان تازه دارد. کارخانه واحد دولتی تاج اگروپروم اکسپو با خواجگیداران شرطنامه همکاری بسته محصولات آنها را به خارج کشور صادرات نموده ایستاده است. در این شب و روز خواجگیداران ناحیه جیهون با جمع‌آوری پیاز بروقتی مشغول گردیده بازارهای داخلی را با این محصولات سرطلبات تامین نموده ایستاده‌اند. سال جاری در میدان 8 هکتار زمین پیاز بروقتی کیش کردیم، حاصل خوب به دست آوردیم. امروز صاحبکاران از سر زمین محصولات ما را خریداری کردند. طور مشاهده می‌گردد عین حال توجه صادرات کنندگان به پیاز بروقتی بیشتر بوده. توسط به راه ماندن شرطنامه همکاری با کشاورزان همه روزه محصولات رسیده را از سر زمین خریداری کرده به کشورهای همسایه صادرات می‌نمایند. در حدود ناحیه جیهون 1876 هکتار پیاز یعنی کیش کرده شده است. از این 1300 هکتارش پیاز بروقتی می باشد که عین زمان آماده است که از ناحیه به جمهوری و ولایت یعنی که صادرات شود. از سر هر یک هکتار پیاز امروزه ما 400 سنتینر به حساب رفته تا امروز زیاده از 7000 تن ما صادرات نموده ایم. با نظرداشت امکانات و امتیازهای پیشبینی نموده حکومت مملکت در سمت صادرات همه گونه محصولات ساحه کشاورزی خواجگیداران شهر و ناحیه‌های ولایت ختلان پرمحصول مهنت کرده با استحصال محصولات تر و تازه کشاورزی در غنی گردانیدن بازارهای استعمالی سهم ارزنده خواهند گذاشت. محمد رجب عبدالله‌زاده، اسکندر سعید، ولایت ختلان، اخبار. ҳамдам давлатмамадов сокини ноҳияи рӯшони вилояти мухтори кӯҳистони бадахшон дар масоҳати 2 гектар гармхонаҳо бунёд намуда фаъолияти самаранокро ба роҳ мондааст. ҳоло дар 2 гармхона парвариши ниҳолҳо ба таври муназзам ба роҳ монда шуда ҳамзамон кишти сабзавоти барвақтӣ дар гармхонаи калон оғоз гардидааст. бо дар назардошти пешбурди рӯзгори оилавӣ таъмини талаботи бозор бо маҳсулоти кишоварзӣ бахусус сабзавот бунёди гармхонаҳо дар шароити иқлими бадахшон хеле самараноку манфиатнок арзёбӣ мегарданд. ин аст ки имрӯз бисёре аз хоҷагидорон дар пешбурди соҳаи кишоварзӣ камари ҳиммат баста баҳри расидан ба ҳадафи стратегии мамлакат таъмини амнияти озуқаворӣ саъю талош намуда истодаанд. заҳмати софдилона истифодаи оқилонаи замин дар асоси усулҳои муосири агротехникӣ имконият дод дар гармхона ҳамасола ҳаҷми кишти маҳсулот зиёд шуда натиҷа самараи хубро ба бор оварда истодааст. айни ҳол дар гармхонаҳо кӯчати ниҳол хуб ба роҳ монда шуда барои кишт дар гармхонаи калон омода карда шуданд. гармхонаҳои мо дар онҳо фаъолият мекунем гармхонаҳои мавсумӣ мебошанд ва дар моҳҳои баҳорӣ то фасли тирамоҳ дар он парвариши сабзавоти тару тоза ба роҳ монда мешавад. ин хоҷагидор ҳалакай зиёда аз 7 сол боз бо гармхонаҳо сару кор дорад. бо гузашти муддати начандон тӯлонӣ маҳсулоти гармхона бозоргир гашт, зеро аз ҷиҳати экологӣ тоза ва бе истифодаи нуриҳои минералӣ мебошанд. айни ҳол дар гармхона парвариши кабудӣ хеле хуб роҳандозӣ шуда қисми зиёди кабудӣ ба бозори шаҳри хорух ва бозорҳои ноҳия ба фурӯш бароварда шуд. маҳсулоти гармхонаҳо дар ноҳияи рӯшон ва бозори шаҳри хорух шӯҳрат пайдо намуда дорони худро доранд. гармхонаҳои ин сабзавоткор бо риояи ҳамаи меъёрҳои агротехникӣ муҷаҳҳаз гардонда шудааст. таҷрибаҳо собит сохтанд ки бо ташкили гармхонаҳои хурд ва оқилона ба роҳ мондани парвариши сабзавот метавонад ҳам манфиати хуби иқтисодӣ бардошту ҳам ба таъсиси ҷойҳои нави корӣ муваффақ шуд. моҳираи тоҳир, муборакшоҳи рустам, ноҳияи рӯшон, ахбор.
در شهر ترسونزاده در دایره کارهای آبادانی و سازندگی و به استقبال جشن 35 سالگی استقلال دولتی زیاده از 300,000 گل و بوته‌های آرایشی شنانیده می شود. هدف از این اقدام باز هم زیبا و نظرابو گردانیدن کوچه و خیابان‌ها و باغ و گلگشت‌ها می باشد. дар доираи корҳои ободониву кабудизоркунӣ масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри турсунзода якҷо бо сокинон ва кормандони ташкилоту муассисаҳо ба широнидани гулу бутаҳои ороишӣ машғул мебошанд. тибқи иттилоъ дар кӯчаву хиёбонҳо боғу гулгаштҳо ва атрофи муассисаҳои таълимӣ ҳазорон бех гулҳои гуногун шинонида шуда корҳои нигоҳубину обёрии онҳо низ мунтазам ба роҳ монда шудааст. ҳамчунин масъулин дар гармхонаҳо гулу бутаҳои гуногуни ороиширо парвариш менамоянд. ҳадаф аз ин иқдом зебову дилрабо гардонидани симои шаҳр ва фароҳам овардани муҳити мусоиди экологӣ мебошад. мавсими гулшинонӣ сар шуд. то имрӯз зиёда аз 10,000 гулҳои мавсимӣ мо шинондем. айни ҳол дар гармхона зиёда аз 20,000 гулҳои мавсимӣ тайёр мебошад ки барои бароварда шинондани дар заминҳои ҳудуди шаҳр омода мебошад гулҳо. масъулин бо ҳисси баланди масъулият дар ин маъракаи ободонӣ саҳм гузошта барои тозаву озода нигоҳ доштани муҳити зист талош менамоянд. ин иқдом бахшида ба истиқболи ҷашни миллӣ 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ва баланд бардоштани фарҳанги шаҳрдории сокинон роҳандозӣ гардидааст. бинандаҳои азиз, ин буд барномаи тиллиётии ахбор. шуморо бо хабару гузоришҳои тоза дар нашрҳои минбаъдаи барномаҳои ахбор ошно месозем. саломат бошед.